چے بابا بیٹھک مرچی بند کتا۔ انگو ڈنا نشتا، ارے حالی۔ تو دگہ وڑے وا۔ دگہ وڑے وا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے برابر ہے، وشے، طبیعت وشے۔ ارے مرچی انگو بیٹھک بند کتا، ڈنا نشتگے، حالا بدے چی ترا؟ اور یار منی پریشانی وریشانی ہستے، بس فکر منا۔ ہر چی ترا ضرورت بو منا بگو۔ منی یار موبائل خراب ہے، موبائل۔ اڑے موبائل واسطہ، اے بزو منی موبائل آ۔ حضور تو ہرچی پریشانی بو منا حال دے بس ما سہ کیمرے والے ہاں؟ سہ کیمرے نہ، دیکھ پنچ کیمرے ہی منی کرا۔ کوڈ چی کوڈ؟ کوڈ ہے ترا من گوشی میں پنگرے سرا بس۔ انو بس بلے پدا آتا لوگا من ترا دے شر کہیں دین نا۔ اپڈیٹ تن دی نے نا، نوک زورتا ڈبہ ہے چ کشے تا۔ صحیح؟ ٹوپی وشی نہیں۔ ٹوپ؟ بزور، بزور، پر تو ساہ قربان جان۔ دگہ نا؟ برابر ہے نا؟ ہاں، صحیح ہے۔ ہاں، صحیح۔ بیٹھک مرچی بند کتا۔ بیٹھک، او یار، لین نیستا، گوات آئے گا نا، ہمیشہ موز ڈنا گوات ہے۔ ہاں، صحیح، تی مرچی سنگت منگت گار آدگی بخایا۔ او، چکر گیا۔ میں تو چکر گیا، وش نہ تے ڈنا۔ ایشانا دگہ آرام نہیں، ہر کجا چکر گیا۔ بیٹھک مردم اشتے پتہ ہی بگتے وشتر نیا۔ ہاں، صحیح گوشے۔ گڑا سنگت نا کالی بجن پدا کایا۔ کالی بجن، منی موبائل خراب ہے، تو موبائل سے کالی بجن۔ ہاں، صحیح ہے، پدا رندا جن بریں باری بیٹھکا۔ بیٹھکا نو چی کنو؟ تو برے نندا کایا نا۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی، نگو تو ٹیٹ وشے برابر ہے؟ من برابر ہوں۔ تو ٹیٹ ہے؟ ما شکر الحمدللہ۔ تو کال کو کجا روگا ہے؟ ما بازار سے گودے گرگا جی دوستا۔ گودے گرگا روگا ہے؟ ہاں۔ ترا خبر ہے گود سک مہنگا ہے اے سالا۔ ما انو زرتا نا، 500 والے زرتا یار، ہچ کر سک مہنگا۔ ہمیں گوں غریبانی گوں نا بھی۔ ہاں یار، سک مہنگا ہی ہے۔ ما ویسے دو جوڑا گتا۔ ایش تو پوتا تو بزو۔ وتی ہم بل لو، بجا ما وتی سو وتی۔ انا جائے ایش تو بزو۔ من یک جوڑی آ نا، ای تو بس بس ہے نا، ہاں، صحیح ہے۔ شر گڑا، وش۔ وش، وش، اللہ بابا۔ شکر یار، ما ایشا غریب ار داتا ہوں دانا۔ ایش پت مزدوری کا روچی 500 کلدار گی، پر ایش گد پدا ایدا بینوی، شر میں داتا۔ سنگت مردم ہے یار۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ڈڈ وشے برابر ہے، طبیعت وشے؟ ٹھیک ٹھاک۔ شکر ہے۔ حال کا ہے، گرمے ٹاکا پریشان پریشان روگا ہے کجا؟ ارے سائیکل گرگی لک کلدار من گوں چار سے ناکو کے زوری۔ تو ناکو پیسہ بیت۔ میں وڑی سنگ سلامت انگ تو ناکو نے کرا بس دعا کا 4000 ہم بزو سائیکل ہوتی واسطہ بگے۔ صحیح ہے؟ آ 4000 ترا دگہ ٹیم بہ کار دیں۔ تو بس دعا کن بس جان۔ سلامت بات۔ وش اللہ بابا۔ نی مردم 4000 کلدار منا دا۔ 4000 نی پتا من انجن نہ داتی شون دا مردم روتے ناکو زر زوری انگ تروتے پکنکی کام۔ السلام علیکم۔ جی تو ڈڈ وشے برابر ہے؟ تا حالا میں لوگ کومنٹ کو تو روچ سرا اوشتا دیگه ہے نے؟ لوگ نے جو مالک کتا۔ ہاں۔ شی تو ڈن نہ دات کہ زر نہ دات تو تو نیلا۔ ہاں، ویسے ترا لوگ اچ کش دگے۔ جی۔ تو چکے پیسہ داتا، چکے بچے دا بارے؟ آدے 15 لکھ گشتی، 10 لکھ داتا، میں 5 لکھ بچے۔ ہاں، صحیح ہے، گڑا تئی سنگت سلامت ہے، انشاءاللہ پریشان مبو۔ ما ترا بیگا اکاؤنٹ نمبر سینڈ کنی واٹس ایپ آ، تو بعد چکا پیسہ با، تو کش وتی مسئلہ حل کا۔ صحیح ہے جان؟ جی۔ مہربانی، تئی مہربانی۔ اے 5 لکھ بلے دا، ما رہندگے جاگے، جاگے زوری شتری۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اللہ آپ ہی ہو رہا ہے؟ ہاں، آپ وارتا سنگتی کرا پیدا کونو۔ لالا من دل خراب اندر تے گیا۔ چے ترا چے بوگئے؟ چے بوگئے ترا؟ چے؟ یاگی؟ یاگی؟ پادا؟ من شرے بے ہوش بو، بارے چی بو؟ دلے مسئلے بارے چی؟ ڈاکٹر من فون کا۔ ہلو ڈاکٹر۔ ہاں، مئے لوگ جلدی فوراً بیا، فوراً بیا۔ مئے برات کپتا بے ہوش ہے، جلدی بیا۔ صحیح پیداک ہے 5 منٹ بس۔ تو جلدی بیا، جلدی بیگ میگا یل دے، تو جلدی بیا۔ برات منی کپتا بے ہوش ہے، صحیح، صحیح۔ منا جواب تو مرچی من چہ ہمے ڈاکٹری ءَ وت بیا ئے۔ من تو کتاب وانی انگر۔ پادا، پادا۔ ڈاکٹر دیر کو کہ شو ہم مردم بے با۔ پادا، پادا، تر ڈاکٹر بے۔ ڈاکٹر نو مرگے اسپتال نندا۔ اشی مئے لوگا بیا۔ السلام علیکم ڈاکٹر صاحب۔ وعلیکم السلام۔ اے چے بلائے مئے سرا کا؟ مریض ہمیشہ ڈاکٹر صاحب بچارے۔ مئے برات ہے۔ انو کے پون کو توت ہے؟ ہاں، ہمیشہ۔ بچارے۔ چے مسئلے ساری ڈاکٹر ترا بتائیں نا؟ ساری او بیمار نہ بوتا، انو بیمار بوتا۔ دو سے روچ بی۔ گڑا آئی ورگ ورگ وائن نا؟ ورگ آئی چو اڑک پیا وا۔ گڑا آئی شرا چے مرگ کا؟ چار نے۔ چما مچے پکا تو چو من چو بند کتنا پورا ترا۔ سے ماہ نہ وقت گئے۔ شرا ہم یک الرجی ہے۔ ہاں۔ چمی سک سورم۔ چک سا سکاش برزا۔ شی دلے والم بندم۔ دلے والے بندم؟ ہاں۔ گڑا تقریباً شی علاج کجا بنون؟ شی علاج ادا نبی۔ من وت یک سرجمی ڈاکٹری ہاں۔ بلے گوں من نبی۔ تو بلائیں ڈاکٹرے، گوں تو نبی، گڑا ایشی ادا کجا ببری؟ ادا ایسا بھی سسٹم نہیں، تو وزانے کراچی ترا برگ پڑی۔ گڑا کراچی روگا بری جو چکا لگی؟ کم سے کم ترا 1 لاکھ، 2 لاکھ لگی۔ 2 لاکھ لگی۔ گڑا تو یہ بابت چی گوشے؟ شر تئی کرا نبی۔ منی کرا وڑے نیست کہ ادا سسٹم نہیں تو زانے نا۔ ہاں، صحیح ہوں، گڑا کراچی وڑے بھی۔ بس صحیح، گرد کت کنے منی سیڑا شمارا اجازت ہے۔ صحیح ڈاکٹر، ہمارا ہوا۔ یہ چونے مسکین۔ چے اکاؤنٹ خالی ہے، زیرو ہے۔ اکاؤنٹ نمبر ما سلیمان داتا بارے، حالی گری ہمیں کرا۔ ہلو۔ ہلو، ہلو، آواز پیداک نے؟ چے کٹ بوا؟ بندہ برو لوگا پچاری تے۔ چے لوگ بھائی۔ چکے پیسہ داتا، چکے بچے دا بارے؟ آدے 15 لکھ گشتے، 10 لکھ داتا، میں 5 لکھ بچے دا۔ ہاں، صحیح ہے، گڑا تئی سنگت سلامت ہے، انشاءاللہ پریشان مبو۔ ما ترا بیگا اکاؤنٹ نمبر سینڈ کنی واٹس ایپ آ، تو بعد چکا پیسہ با، تو کش وتی مسئلہ حل کن۔ صحیح ہے جان؟ جی۔ کہ اے سنگتانا وفا نے، بلے ما وتی سجیں مال دولت ہمیشہ دات۔ ہر کوئی ایشی سنگتانا وفا نے، بلے ما گنوکی ہوتا۔ اے سنگت را وفا نہ بو۔ مردم برو برات حالا بگی لوگا۔ بابا پیدا بابا کرا مردم پیسہ ویسہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ یہ تو برابر ہے، وشے؟ ہم برابر، وشے برابر۔ تو حال کا، تو مرچی پریشان ہے، تو دے گڑ لگا ہے۔ منا مصیبتی آ گتا۔ ترا مصیبتی ہو؟ ہاں، منا مصیبتی آ گتا، سنگت شما ہے۔ ہاں، بولو بس۔ ما لکھ و 50 زرے کاریں۔ لکھ و 50؟ ہاں، منی برات بیمار ہے نا، ڈاکٹر گوشتا کہ پیسہ لگی۔ گڑا تو زر مر داتن ڈاکٹر تو زر مر برابر؟ نہ، زر منی کرا نیست ہے نا، شیش سنگت شما ہے۔ من تو چیزے دات کنے، تو زانے، تو زانے من براستی ہستیں۔ ایشا لاپیا گتا، معدہ بھی مریض ہیں، دل بھی مریض ہیں، سجین ہیں۔ ما سجین زر ہماری سر خرچ کرتا۔ ہاں، صحیح، خرچ کتا۔ ہاں۔ گڑا تئی کرا دگہ ہچ در نہ؟ نہ، دگہ ہچ در نہ تے۔ گڑا شر ہے۔ گڑا صحیح وش۔ شر ہے۔ منی براسا 3 سال شر بوتا۔ اش اکا بیماری منی براسا لگی۔ بیماری کنو کتا، یوکا منی براسا کر۔ بیٹک بند کتا، ڈنا نشتگے، حالا بدے، چی ہیں ترا؟ اور یار منی پریشانی مریشانی ہستے، بس فکر منا۔ ہرچی ترا ضرورت بو منا بگو۔ منی یار موبائل خراب ہے، موبائل۔ اڑے موبائل واسطہ، اے بزو منی موبائل آ۔ خالی گا، ہاں۔ بزور تو ہرچی پریشانی بو منا حال دے بس، ما سہ کیمرے والے، ہاں؟ سہ کیمرے نہ، دیکھ پنچ کیمرے ہی منی کرا۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ تو آ کم عبیدی کے چکے جتنا جتا؟ آو اتے، ہما روچی۔ شی منا زر کاریں، براس منی بیماریں۔ اچھا، یہ پنڈو پئی کبھی تا، ہاں؟ آو۔ منی کبھی تے پنڈو۔ من دروگ مروگ شاپے را دا۔ ان منا اے چونی گنوکے، منا وتی اکاؤنٹ نمبر داتا۔ یک روپی بھی من نشتا، تی بگا صاف کرتگا۔ ہاں، تو اے چادر میں، اے چادر ہمائی، اے ٹوپا میں۔ چادر گپ ہے، پاد چپل ہمائی ہے۔ اچھا، منا موبائل داتے، تی 50,000 والا موبائل داتے۔ ارے منا شیر چائے، منی دل شیر چائے لوٹے، من گو یار دل شیر چائے لوٹے، تو تی پسے دا۔ شیری ہے پسے۔ شینڈے گنوکے سنگت۔ ہاں۔ میں بے کمی بوتا، نو مرچی وت پنڈگا میں کرتا، ای پنڈوک نہ کہ ما وت پنڈوک۔ ہاں، زی اتے میں کہ پنڈگا، مانگا روگا تو کے لوٹگا، ہمدا اتے سجے روچی گوازن چونی بیکارے، نو زر نے، نو یشی، اچ پائدہ نے، یلہ دے یہ وڑیں دوستا۔ دے براس میری نا سہ پاتے بٹا ورگا، سستے منا حال دے ہو۔ آو یار، بٹا چون یل دے؟ بٹا چون یل دے؟ آو یار سانی، شاید بس، منا۔ شتے منا حال دے بس۔ آو، اگا من دلا تو شتے منا حال بدے تکلیف ہے۔ تو شتے من شما حال دے۔ آ، شرے، بٹا چون؟ بٹا یل مدے، زر نہ داتن چو بٹا بھی یل مدے۔ آ، انشاءاللہ شما اتکے لا، شرے۔ بٹا یل نہ دے۔ شینڈے گنوکے سنگت، سجیں زر رانا سنگت ہے من داتے۔ یہ نہ سچ شینڈے کی سنگت، ہرچی بے سیرے نہ کنا۔ گنوکے سنگت اصلا۔ اچ نہ زان۔ ٹیٹے؟ برابر دا۔ بس آئے گا نندا۔ گپ چنا۔ حالا بدے تو باری کجا روگا تے؟ ہاں، تو لوگ سیٹ روگا، تو باری کجا روگا؟ ما ادا ملک سے کائے رونگا، پسند واسطہ۔ اے گران میاری تو ای دوست گود زرتا؟ من گود نزو، من روگا تو بازارا، عبید من ملے۔ دو جوڑے گود زرتا، جوڑے من آتے من باز ٹھیک کہ من نزوری بلے من داتا تے من زرتا۔ عبید بے عقل من وستر و 4000 ٹال کو داتے۔ تئی ایش بوتا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بیا وجہ دے۔ برابر ہے۔ ادا من۔ بیا۔ آ سنگت شما مرچی انگو نشتگے بارے؟ سنگت ما شما کہ راہ تو مدد تے واسطہ۔ چون مدد تے؟ منی برات بیمار ہے، ڈاکٹر ء گما بو، ڈاکٹر شی 1,50,000 خرچہ بیتے۔ ہر سک باز لوٹتا، ما تی دگہ مدد کت کنم، ایک 300 کلدار است، مت دات کنا۔ 300 کلدار ہے، چو نبی گرانی وحدہ۔ ما تو دعا کنا، دگہ کار نہیں اگر نبی۔ او گوشارے وشے شر ما، نبی ما من گو رو کم وتی لوگ سیڑا۔ گوشارے ما گو بھی رو۔